The first Pantheon in Rome was built in around 27 BCE. However, it was burned down. It was burned down, دُمِّرَ بالحريق, by a fire in around 80 CE. The building was designed with the help of a famous Greek. كل واحد اتنين بقى علشان ننجز ها. Builder, بنا. Who was a Apollodorus of Damascus? Called, who was called? Today water was taken away. Today water, المفروض is taken away by special. ها؟ ما تقول. Pipes. Pipes اللي هي الأنابيب. ماشي القطعة فيها مشكلة؟ نعم. سهلة طب هنا بس بيقول لي ايه؟ The main idea of this passage الفكرة الرئيسية من هذه القطعة اللي هي ايه؟ Dyslexia the problem of dyslexia اللي هي صعوبة الايه؟ القراءة. ماشي. Vocabulary يلا حسين. حسين شاهين. حسين شاهين. ايوه. هو معلش السمرايز هعملها ازاي؟ السمرايز Summarize the first paragraph of the text in one sentence. طب نشوفه كده. When I was young, أول paragraph دوت اللي هو يعني المشكلة مش متقسمة paragraphs. ماشي. I always loved both drawing and painting, but I could neither read nor write well. As a result, I didn't understand the lesson. At school and got bad marks. My parents thought that I wasn't very clever. For this reason, they took me to some tests. ماشي عايزين نلخص ديت في جملة واحدة فهنقوله كده. هي الفكره يا جماعه هتبقى لغايه very clever that I wasn't very clever ده هيكون اول paragraph ده اعتبره اول paragraph تمام فهنلخصها ديت نقوله ايه Dyslexia. Made me look bad at school and for my parents. Dyslexia. يبقى ديت يا داي dyslexia made me اللي هي المشكله الصعوبات اللي كانت عنده يعني جعلتني ابدو bad سيئا at school في المدرسه and for my parents والدي. اللي بعدها تبقى ايه برضو؟ الباراجراف اللي بعده؟ لا قصدي السؤال اللي بعده. How do you think the writer will help other children? Oh, I volunteer. Teach them about art. ازاي هيساعدهم بقى? He may read for them. ربما هيقرأ لهم. يعني لو هيساعدهم to read and he will help them to read and write. تمام.
بعد كده يلا حسين. A high part of the earth's surface much larger than a hill is called a mountain. My uncle bought a small house. The adjective small is the antonym of large. Three. Hussein Shaheen, Hussein Darwish. We add A to the word west to form an adjective. Hussein Darwish. Mountainous. عرفت بقى انت سرحان؟ احنا في التالت. لا والله انت حضرتك قلت حسين. قول التالت. Yes. We add earth. تالتة تصديق. When I passed the exam, my family were pleased. The synonym of pleased is the... pleased, happy. Happy. Doom. They were surprised to find A that these whales had legs. Find about? Find out يا أخوي. Find about A. والله أنا حللها أوي. بس أنا قلت اكتشف الحوت اللي عنده رجلين. We add the prefix A to the adjective active. Inactive. Huh? Inactive. Inactive. بعد كده. يوسف الغول. The high heat A the forest fires last month. Caused. مستر انا عملتها is caused by. لا. لأن الحرارة العالية نتجت من الحرائق. إيه سوري تسببت فيه. يبقى هي الهاي هيت الحرارة العالية تسببت في حرائق الغابة. Caused. إنما لو قال لي the forest fires تمام were caused by تسببت بي. In Britain, last year, more energy A made. Well made. Last year. Atubba made. Was made. Die. طب هي ليه مستر ما ينفعش well made. يا ابني يا حبيبي يقول لك last year العام الماضي. طيب they didn't ليه didn't ليه؟ عشان في last year. وايه برضه عرفت last year ب didn't ما تقولي used على طول. طب ليه ما ينفعش؟ ايه اللي جاب معنى النفي؟ طب ما هو عادي ما ممكن تنفع برضه. لا هو التصليح انا لما بصلح كده انا الجمله قدامي مثبته المفروض صح؟ they used جمله مثبته. طب انا لما عاوز اعدلها انا عندي القاعده بتاعت used to ولا زالت مثبته. يبقى they used to get up early last year. تمام. Many things A from palm trees. Was made. Were made, Marish. Were made. Farmers, بعد كده يلدز. هنقول are growing. لا grow today. هتبقى ايه مش عارف والله انا ما زرعتش فلاحين قبل كده. ايه لحظه يزرع جرو مزرعة كمان ماشي.
جرو دي حقيقة، دي حاجة ثابتة، يبقى هما جرو. شرحنا if conditional؟ ما شرحناش حاجة في اليونت الجديدة. طيب نبتدي كده اليونت الجديدة، بسم الله. يونت ديت عندي فيها if conditional اللي هي حالة if وفي حالات الكونديشنال. ركز علي معايا، ببتدي من اول الزيرو. اعتبرها الاول ان انت بتتكلم عن روابط. بتتكلم عن ايه؟ روابط. قال لك حالات اف ديت بتكون من الرابط اف، واحيانا بيبقى له بدائل، انما احنا مين الاساس عندي؟ اف. بعد اف بجيب جمله، أول جملة دي بتكون present simple. طب وتاني جملة بتكون إيه؟ قال لك على حسب بقى. والله لو أنت بتتكلم عن حاجات ثابتة، حقائق علمية، فأنت هتجيب present simple في الأول وبعدين برضه present simple. لأن أنت لما بتقوم بتجربة تمام؟ بتعبر عنها بالpresent simple، والنتيجة بتاعتها بتعبر عنها برضه بالpresent simple. إزاي؟ يعني بتقول كده if we heat water، لو سخنا الميه طبيعي، حاجه طبيعيه كل الناس هتقول لك كده، ان الميه ديت it evaporates، ان هي تتبخر. يبقى دي اللي بينتج ده نتيجه علميه، حقيقه علميه، فبيكون دايما في البريزنت ايه؟ simple. دي بنسميها zero conditional. يبقى ايه هي zero conditional؟ قال لك zero conditional بتعبر مثلا عن التجارب العلمية، نتائج التجارب العلمية. لو كده if او الحقائق if you don't water the plants، اذا لم تروي النباتات يبقى زي داي، النباتات دي هتموت ولا هي هتشرب من ورانا؟ ها زي ايه؟ زي داي خلاص. واحد يقول لي ما ممكن تشتي عليها، طب انا ماليش دعوه، انا بقول لك لو منعت عنها الميه هي بقى حصلت على مصدر تاني، انا ما مش مشكلتي، انما الحقيقه ايه؟ ان انت لو منعت عنها الميه بتموت. طيب نيجي بعد كده، ده بالنسبه للزيرو ايه؟ كونديشنال. طيب وقال لي كمان حاجات ستريكتد روتين، حاجات يعني ما تقدرش تستغنى عنها. ازاي؟ يعني لو انا كده if I am hungry، لو انا جعان، لو انا جعان هل هتخش تنام؟ هتدخل حمام؟ مثلا هتفرج على تلفزيون مطبخ؟ لا I eat. ايه ده؟ طب ليه ما قلتش ان انا يعني احتمال هاكل؟ هو دي ما فيهاش احتمال، هو علاج الجوع الاكل، علاج العطش الشرب. يبقى مهما لف الوقت بيك مسيرك اللي انت في الاخر ها ان انت تاكل. يبقى اي ايه؟ اي ايه؟ يبقى دي كده زيرو كونديشنال، زيها زي ايه؟ اللي هو لو منعت الميه على النباتات هتموت. طب ما انا برضو لو جعان اعمل ايه المفروض؟ ها؟ عشان الاحساس ده يروح. فيها مشكله ديت؟ دي زيرو. قال لك في الزيرو يجوز استبدال اف ب ون، يجوز استبدال اف ون. فيها مشكله كده يا جماعه؟ لا يا مستر. طيب الحاله الاولى، ندخل بعد كده عند الحاله الايه؟ الاولى. قبل ما نروح للحاله الاولى، ها ايوه طبعا ينفع ابتدي ب بإف او اجيبها في النص. مية مية. ماشي؟ يعني لو كده plants die if you don't water them. فيهاش مشكلة. طالما الروابط يا جماعة أنا بستخدم كوماز معاهم تمام؟ وفي رابط هنا، فأنت عادي طبيعي إن أنت تجيب الجملة دي قبلها. هو المشكلة لو الرابط فين؟ كده. until مثلا.
لا ما ينفعش انا اجيب ده هنا واجيب ده هنا وابتدي بدأ، ما ينفعش. هو الرابط ده الموت المكان بتاعه بس، خلاص. ما عدا برضه باستثناءات في بعض الروابط زي ما كنا بناخدها الترم الاول، هافينج مثلا. هافينج ده بيجي في الاول اهو، وفي جمله في هنا تصريف ثالث، وفي هنا جمله ماضي بسيط. ما ينفعش اخد الجمله دي اجيبها قبل هافينج، غلط. انما لو بتتعامل بجمل كامله ماشي، جمل كامله ماشي. نيجي بقى قبل الحاله الاولى اللي هي الفيرست كونديشنال، من ضمن استخدامات ويل اللي احنا اتكلمنا عنها قبل كده، كان من ضمنها وعد، صح؟ تهديد، اهددك، احتمالات، صح ولا ايه؟ قرار سريع، صح؟ قرار سريع. دي كان من ضمن استخدامات ايه؟ ويل. وقلنا ان ليها اخت اصغر اللي هو مين؟ مايت. مايت ده اخ لمين؟ لويل. طب مين الاحتمال الكبير؟ ويل. ومين اللي بيعبر عن الاحتمال الصغير او الضعيف؟ مايت. تمام؟ ماشي. ده بس ايه بنفكر. تعالى بقى للحالة الأولى، طبعًا واحتمالات قلناها ماشي. الحالة الأولى بقى الإف. أنا ليه بستخدم الحالة الأولى من إف؟ التكوين بتاعها الأول بيكون present simple، والاحتمال الثاني بيكون well أو الإيه؟ أو المصدر، أو طب خلينا الأول well والمصدر. ما كانش ويل قلنا ليها اخت صغيره اللي هي مين؟ مايت. دلوقتي يا جماعه ادي عود كبريت، تمام؟ واحد عنده 30 سنه مثلا، مسك عود الكبريت ده وقعد يلعب بالنار كبريت بيولع. فتقول له كده if you play with fire you نقط. وعيل صغير جه هيمسك كبريت برضه، فتقول له كده يبقى ده صغير. If you play with the fire you نقط. تعالى كده، ده راجل كبير. في الحالة الأولى الراجل الكبير يعني احتمال ضعيف قوي ان هو بيولع كبريت يلسع نفسه، ولكن هل مستحيل؟ لا عادي، ممكن يتلسع. ايه تلاقيه عامل كده وبتاع، احتمال عادي يتلسع، صح؟ فساعتها تقول ايه؟ You might burn yourself، تحرق نفسك. طب تعالى بقى الولد الصغير ده 6 سنين ولا 5 سنين، فتقول له كده if you play with fire، هل هتقول له يو مايت برضه؟ لا، هتقول له يو ايه؟ يو ويل. يبقى يو ويل بيرن يور سيلف. ايه ده؟ يبقى يعني ويل بتساوي مايت، الفرق بينهم نسبه الاحتمال. يبقى الاثنين بيدلوا هنا على المستقبل في الحاله دي. واحد احتمال كبير اللي هو ويل، والثاني احتمال ايه؟ صغير بس. طب ينفع ابتدي بيو مايت بيرن اف يو؟ اه ينفع. ينفع ابتدي بيو ويل بيرن اف يو؟ اه ينفع. زي ما قلنا بقى خلاص الشروط ايه. طب ده فيها مشكله كده؟ مثال تاني. خلي بالك ده عشان عندنا في المنهج الاضافه. يجي يقول لك كده it will be fine tomorrow. الجو بكره هيكون ايه؟ كويس. we will go هنخرج. فيجي يقول لك نستخدم مين؟ اف. طيب هو لو احنا يعني لو خرجنا الجو اللي هيبقى حلو ولا العكس؟ فانا اشوف الترتيب المنطقي ايه؟ يبقى اف وي. طب فين ويل وجو؟ ليه بتقول لي نخليها اف وي جو؟ اف وي جو اوت ايه اللي هيحصل يا جماعه؟ سوري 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 العكس سوري سوري
سوري if it. تعالى بقى ال will be، هل اكتبها if it will be؟ احنا خدنا قاعده if بعدها في مستقبل، لا احنا خدنا present simple. طب البريزنت سيمبل هجيبه منين يا حوفي؟ من verb to be ده، ارجعه للبريزنت is. يبقى if it is fine tomorrow ايه اللي هيحصل؟ we will go out، سنخرج. ايه؟ فاين يا علي، فاين دي يعني جيد يا علي. if it is fine اللي هو الطقس جيد، هنخرج. واحد يقول لي طب يا مستر ليه حولنا ويل للبريزنت سيمبل؟ في انا ممكن اقول لك اه هي القاعده كده، هي القاعده كده واقفلك. لا طب تعالى فاكر انت لما كنا بنستخدم ويل مع الروابط وبنقوله كده after I finish school I will join the university، صح؟ مش كنا بنقولها كده؟ ولو جينا كنا بنغير after ديت ل before، فبرضه كنا بنقوله كده before I join the university ايه اللي هيحصل؟ كنت بتقول لي كده I will finish a school. يبقى احنا كنا متفقين على حاجه ان دايما بعد طالما الاحداث مستقبليه علشان الترتيب بقى بعد الرابط، بعد الرابط دايما بتجيب present simple. يعني لو اجتمع مستقبل مع present simple لازم بعد الرابط اجيب مين؟ ال present simple. طب لو اتنين مستقبل وعاوز استخدم رابط هعمل ايه؟ لازم احول واحد منهم للبريزنت ايه؟ سمبل. هو الترتيب كده والقاعده قايله لنا كده، تمام؟ ففي حاله اف برضو احنا اعتبرنا اف رابط، اف رابط يبقى هيجي بعدها بريزنت سمبل وبعدين ويل ويل ايه؟ ويل ويل مصدر، اهو ده نفس اللي احنا استخدمناه اهو. فيها مشكله كده؟ قال لك بقى طيب يجي يقول لي ايه؟ if you have a problem، هو انت عندك مشكله؟ انا بقول لك لو يعني لو في يوم من الايام جات لك ايه مشكله، دي احداث مستقبليه، call me. يعني ايه call me؟ كلمني. ايه ده فين الجمله؟ مفيش جمله. اه يبقى انا استبدلت الجمله اللي هي بتاعت will بفعل او باسلوب ايه يا جماعه؟ امر. ما انا لما بقول لك اتصل بيا، هو انت بتتصل بيا دلوقتي ولا هيبقى في المستقبل برضه؟ في المستقبل برضه. يبقى هنا ده بديل له يعني اتصل بيا. وفي حاله اي شكوى يعني اتصل علينا. في حاله اللي هو ايه؟ اي شكوى يو هاف ا بروبلم. خلاص؟ او كومبلين شكوى. كول اس، كونتاكت اس، ريكول اس. تمام؟ يقول لك لو فيها حاجه بتاعتي نقولها ازاي ديت؟ يعني اشتريت حاجه فالراجل يقول لك والله دي لو فيها حاجه تبقى بتاعتي. If there is any problem with it I will take it back. هو لسه فيها مشكله؟ مفيش، ده لو حصل. طب ايه اللي هيحصل بعد ما لو بقى يحصل؟ ويل والمصدر ترتيب. ماشي؟ والله يا ماما انا لو طبختيني مش عارفه ايه بكره مش هاكل. ما بتحبش الولاس، واحد ما بيحبش الولاس. تمام؟ يبقى ها if يا ماما طبخت، ده احنا لسه لا السبت اهو، انت بتتكلم على بكره. If you cook ولاس تمام؟ I won't eat. فابوك يسمع الكلام يقول لك طب عليا النعمه ما عامله حاجه اصلا ليك ولا انت واقف. وده الصح. فيها مشكله؟ حد عنده مشكله مع الولاس يا جماعه؟ لا ده جميل والله، والله جميل. سند، تحس ان هو سند كده في الشتاء. ظهر، ليك ظهر كده، في معاك قلقاس كده يبقى انت ظهر، ليك ظهر في الشتاء. طيب، قال لي بقى طب اف برضه ليها اخواتها. اف ديت ليها ايه؟ اخواتها. في رابط مشابه ليها بالظبط. اسمه كده.
in case. ماشي؟ طب in case ده نفس اللي قلناه ها هو بيستخدم في الموضوع كده. يعني تشيل اف في اي مكان وتحط مين؟ in case ولا حصل حاجه. في مشكله ده؟ طب معناه ايه؟ في حاله. ابني يعني لو تعبت in case you get tired call me اتصل بي. يبقى لم لو حصل وتعبت اتصل عليا عادي. if you get tired call me قول لي. طيب الرابط الثاني اخوها in case. ايه ده in case برضو؟ اه بس ده مش اي case بقى، ده in case of. ده in case a of. طب in case of ده مختلف عن in case اللي فوق ده بايه؟ قال لك ان هو ما بيحبش الجمل. هو بيصطاد مين؟ الافعال. يقول له تعالى فعل وهديك اي ان جي. بيقول له ايه؟ للجمله ابعدوا انتوا هاتوا لي مين؟ الفعل الحلو ده وخد احلى اي ان جي من عمك in case of. يبقى نقوله كده in case of ايه؟ having a problem. اعمل ايه؟ call me اتصل علي او I will call you. يعني لو المشكله كده عندي انا اتصل انا عليك. شفت الانجليزي غير المعنى ازاي؟ in case of having a problem. لو انا قلت call me كلمني يبقى انا فهمت المشكله عند مين؟ عندك انت، عند اللي بكلمه. in case of having a problem I will call you يبقى المشكله عندي فانا اللي هتصل عليك. خلاص سهل كده. فيها مشكله كده؟ يلدس في مشكله؟ لا تمام يا مستر. مستر دوما نعم تمام تمام بس يا مستر هو حضرتك كتبت فوق بديل ويل مايت، مش المفروض تبقى ماي؟ يا ويل يا ماي، يا ماي يا مايت، الاثنين صح. صح؟ اه ماشي. وساكت على نفسك كل ده وشايل في قلبك؟ ما تقول لي في ساعتها استنيت حضرتك تخلص الشرح. يا لا هو شوف ادب ابن ناس يا جدعان، يا جدعان راقي. مستر ايوه. طب معلش هي في كول مي الاولانيه خالص دي في اف، هو احنا ليه ما حطيناش ويل؟ ايوه لا لسه اهي تمام. ليه ما حطيناش ويل؟ هلبة؟ لا لا كول ويل. اه طب دي احنا قلناها، احنا قلنا ما هو مين اللي ويل؟ مين اللي ويل؟ ما هو ما فيش فاعل، ده اسلوب امر. يعني انا اقول لك كده، اقول لك كده ماما بتقول لك ايه؟ واقفه انت مثلا بتطبخي، طبعا البنات بقى تطبخ في رمضان وكده يا جماعه، ها لما يجي مثلا عشان بابا ما يفطرش اصلا يقول لك ايه؟ لو ناقصه ملح زودي، صح؟ يبقى هتقوليها، ما هو زودي ده فعل امر، زودي ده فعل امر، فهتقولي كده if it needs ها salt add some. add هنا اسلوب ايه؟ امر اهو. add some ضيفي بعض من الملح يعني. طبعا انت بقى اللي انت ممكن تحوليها على لسانك انت، فتقولي لماما ايه؟ يا ماما انا اروح اشوف الاكل. if it needs salt انت هتعملي ايه؟ هتقولي جمله بحالها كده I will add some. كده بس اختلاف طرق الكلام، يعني يا اما جمله بويل ويل ومصدر، يا اما بقول لك ها اعملي الحاجه دي. تمام. لو مش عاجباك ارمي. ما هو لو مش عاجباكي يعني if you don't like it هقولها لك ايه؟ you will throw it. ولا انا بديكي الامر ان انت حاجه تعمليها؟ بدي امر يبقى throw it away. تمام كده؟ فهمانيته يا جماعه؟ كله فهمانيته؟ الحمد لله. باقي القوم ماشي عمالين يعملوا اوكيهات وبتاع اهو. ماشي. خوفي تمام؟
شغلوا لنا الاوكيهات دي شويه يا جماعه. تمام يا مستر. تمام. اخبار الستائر يا حوف؟ كويس. طيب ماشي. طب بعد ما نخلص بقى الحوار ده ايه؟ ها؟ شوف اللي ورانا. ماشي؟ ايوه يا يلدس. تمام؟ تمام يا مستر. ماشي. والله يا ابني عمال اديك قصص مراجعه. تعالى unless بمعنى اذا ايه؟ اذا لم. وانا مش لسه بقول لك اذا if اذا صح؟ طب اختها بقى اسمها unless، بس دي النفي بقى، دي العقربه بتاعتها، دي المعاكسه بتاعتها. ازاي؟ قال لك دي بمنتهى البساطه كده. الجمله عند اول قال لك اول حاجه unless دي شرطه كده، عامله شرط من نفسها. ايه الشرط ده؟ ياتي بعدها جمله مثبته فقط، واي جمله نفي بعدها يبقى انت حمار. انا بشرط عليك من الاول اهو، لو لقيتك حاطط لي بعد unless جمله مثبته يبقى انت كده. خلاص هي unless ما بتقبلش، تعملها لي بقى ماضي، تعملها لي مضارع، ماشي ناخد وندي مع بعض. انما تحط لي بعد unless جمله منفيه، لا معلش هقولها لك في وشك مش هغشك. ماشي؟ طيب تعالى بقى ايه استخدام unless دي. هي معناها اذا لم، هي في نفسها اصلا نفي، فمش محتاجه نفي معاك. انت بتسرح يا علي وفاضل اجيب لك سبحه علي و... الله هنيجي بقى فاطين اول يوم رمضان ان شاء الله. ها نيجي بعد كده لو قلت لك كده if you study hard، if you study hard you will pass the exam. شيء جميل، شيء بسيط. فيجي يقول لك كده استخدم ايه؟ unless. فانت هتقول له ايه ده انت قايل لي you study؟ طيب هقول لك برضو unless you ايه؟ unless you study hard. لو حد حمار بقى يكمل هتقول له كده يو ويل باس ده ايه؟ ويطلع من لجنه ويروح يقول للحاجه ده انا ابني اتبدع النهارده، ده جايب لنا امتحان يعني تافه. شلت اف وحطيت انلس. لا غلط. فين المعنى؟ تعالى ترجم كده. اذا لم تذاكر بجد هل هتنجح برضه؟ هي عافيه ذوق علينا يعني ولا ايه؟ لا مش هينفع. يبقى يو ايه؟ ها won't. واحد يقول لي انا هخليها won't pass، اقول لك 100 100 يعني ايه 100 100. او واحد يقول لي تاني زي علي او بيقول لي you will fail the exam، يبقى يا اما غيرت معنى الكلام عشان يتوافق، يا اما بدل الاثبات خليته نفي، او لو كانت نفي انت خليتها اثبات. المهم بعد unless جت جمله ايه؟ مثبتة. ما غيرتش أنا حاجة بعدها. فيها مشكلة كده؟ نعيد يا جماعة الكلام ده؟ لا. لا تمام. ماشي يا شباب، unless دي يا شباب ما حدش إيه؟ ها؟ يغلط فيه، ما يجيش بعدها نفي أبدًا. أبدًا. طيب نفتح بقى الإيه؟ الملزمة. يونت 8 كده يا جماعة صح؟ حاضر حاضر. ماشي
40. طب ده كان واجب؟ 43 انت فتحت 43 بناء على ايه؟ اه على الجرامر. ماشي. طب و ماشي. طب و هي دي 43 دي كده 43 عندكم؟ اه عندنا. ايوه ماشي. بس هي عندي 41. انت بتعملني كده ليه عادي؟ If families collect their paper, plastic and metal, we A for them. علي. Well paid. يبقى بيقول لك لو الأسر ديت جمعت البيبر والبلاستيك والميتال والكلام ده هنعمل ايه؟ هندفع لهم الفلوس. If our seas لو بحارنا ها A warmer coral reefs will die. يا become يا become يا became يعني يا مضارع يا ماضي. اللي هو طب انا اعمل ايه يعني؟ become. انت بتقول لي became وبتشاور لي على اخر واحده. انت بتشتغلني يا ابني، شايفني شواحه. Our environment will be cleaner. A, we recycle our rubbish. يوسف. الشباب ما قالش وما قالش اونلاين، في ناس ما قالتش اونلاين. صح؟ مين يا جماعه ما جاوبش اونلاين؟ في حد ما كانش جاوب اونلاين؟ خوفي، خوفي ما كانش. انا قلت واحده بس. يلدز قالت واحده، يبقى اتفضلي قولي واحده كمان. Our environment will be cleaner. ودي قلناها ايه؟ If we burn plastic rubbish, we aid the air. And all we will pollute. We will pollute. Mesh Hofi. We will save water if we only a few showers. Will take. لا بعد if ما بيجيش will خالص. بعد if ما يجيش if will خالص. ما يجيش بعدها will خالص. يبقى لا unless يجي بعدها نفي ولا if يجي بعدها will. يبقى if we only take. Climate change will get worse if we A more action now. Don't take. If we don't take. ماشي. قلت يا يوسف واحدة أنت؟ What A if you don't pass your exam this year? 7 now. What will you do? 8. Sin Shaheen. What will happen if I put this plastic in the fire? It will pollute. Not Tariq feel if he goes to bed very late tonight. بسرعه هيقفل.